أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. يۇقىرىدا بىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى ۋە ئېھسانى بىلەن دەرسىمىزنى داۋام قىلىپ، مۇشۇ تەنزىھۇل قۇرئانىل كەرىمى ئەنىل ھۇدۇسى دېگەن يەردە توختاپ قالغانتۇق. ئىنشائاللاھ، مۇشۇ كەلگەن يېرىمىزدىن دەرسىمىزنى داۋام قىلىپ كېتىمىز، ئىنشائاللاھ. تەنزىھۇل قۇرئانىل كەرىمى ئەنىل ھۇدۇسى. قۇرئانى كەرىمنى ھادىس بۇ. مەخلۇق، ۋەلئىيازۇبىللاھ. ھادىس دېيىشتىن، قۇرئانى كەرىمنىچۇ ھۇدۇستىن پاك دەپ ئېتىقاد قىلىش. نازىم رەھىمەھۇللاھ دېدىكى، ونزه القرآن أي كلامه عن الحدوث واحذر انتقامه دەپ. قۇرئانى كەرىمنى، قۇرئانى كەرىمنىڭكى نېمىدىن؟ قۇرئانى كەرىمنى، يەنى پاك دەپ، پاكلىغىن، پاك دەپ ئېتىقاد قىلغىن. نېمىدىن؟ ھۇدۇستىن. أي كلامه دېگەن، يەنى ئۇ ئاللاھنىڭ كالامى بولغان قۇرئانى كەرىمنى ھۇدۇستىنچۇ پاك دەپ، مۇنەززەھ دەپ ئېتىقاد قىلغىن. ۋە ئۇ ئاللاھنىڭ ئىنتىقامىدىن دىققەت قىلغىن، ئاگاھ بولغىن. يجب على المكلف تنزيه القرآن عن الحدوث خلافا للمعتزلة القائلين بحدوث الكلام زعما منهم أن من لوازمه الحروف والأصوات، وذلك مستحيل عليه تعالى، فكلام الله تعالى عندهم مخلوق، لأن الله خلقه في بعض الأجسام. مۇكەللەپقا، يەنى دىنىي گىراژدانغا لازىم ۋە قەتئىي بولمىسا بولمايدىغان ئىشنىڭ قاتارىدىن بولغىنى قۇرئانى كەرىمنىچۇ ھۇدۇستىن پاك دەپ ئېتىقاد قىلىش. بۇ ھادىس ياكى مەخلۇق دېيىشتىن پاك دەپ ئېتىقاد قىلىش. ئۇنىڭدىن ئۇزاق بولۇش. ھۇدۇستىن پاك دەپ ئېتىقاد قىلىش. بۇ مۇئتەزىلىلارنىڭ قارشىسىدا. ئۇ مۇئتەزىلىلارچۇ، بۇ كالامۇللانىڭچۇ ھۇدۇسىغا قايىل بولغانلار بۇلار. ئۇلارنىڭ قارشىسىدا. نېمە دەپ، نېمە ئۈچۈن، نېمىشقا؟ ئۇلار شۇنداق گۇمان قىلغانلىقىنىڭ جەھىتىدىنكى، ھەقىقەتەن ئۇ ھادىسنىڭ لازىمىدىن قاتارىدىن بولغىنى ھۇرۇپ ۋە ئەسۋات. بۇنى ھۇدۇس دېيىشىمىز سەۋەب دەپتۇ-دە ئۇلار، ئۆز گۇمانىچە. ھەرقانداق بىر ھۇدۇس بولغان، بۇنىڭ ھۇدۇس بولۇشىنىڭ سەۋەبى بۇ ھەرپ بار. قۇرئانى كەرىم ھەرپ بىلەن پۈتكەن ۋە بۇنى، ئۇنىڭدا ھەم ئاۋاز بار. دېمەك، بۇ ھۇدۇسنىڭكى لازىمى نېمە؟ قەدىر ھۇدۇس بار دېسەك، بۇ ھۇرۇپ ئەسۋات بار. ئۇ جەھەتتىن بىز بۇنى نېمە دېدۇق؟ ھادىس دەيمىز دەپتۇ مۇئتەزىلىلەر. بۇ ئەمدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا نىسبەتەن مۇھال بولۇش. ئاللاھ تائالانىڭ كالامى ئۇلارنىڭ قارىشىدا، يەنى بۇ قۇرئانى كەرىم مەخلۇق دەيدىكەن. چۈنكى، ۋەلئىيازۇبىللاھ، چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ نېمىنى، ئۇ كالامنى، يەنى قۇرئانى كەرىمنى بەزى جىسىملاردا ياراتتى دەپ. بەزى ئوقۇيالايدىغان ئادەملەردە دېمەكچى بولسا كېرەك. ومذهب أهل السنة أن القرآن بمعنى الكلام النفسي، أي الصفة القديمة القائمة بذاته تعالى، التي ليست بحرف ولا صوت، ليس بمخلوق. وأما القرآن بمعنى اللفظ الذي نقرأه فهو مخلوق، لكن يمتنع أن يقال القرآن مخلوق ويراد به اللفظ الذي نقرأه إلا في مقام التعليم. إلا في مقام التعليم، لأنه إلا في مقام التعليم، لأنه ربما أوهم أن القرآن مخلوق، ولذلك امتنعت الأئمة من القول بخلق القرآن. ئەھلى سۈننىنىڭكى، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ مەزھىپى بولسا، چوقۇم قۇرئانى كەرىم كالام ئەن-نەپسى دېگەن مەنا بىلەن. يەنى كالامۇن نەپسى دېگەن نېمە دېمەك دېسە، بۇ كالام نەپسى دېگەن بۇ بىر سۈپەتكى، قەدىم بولغان بىر سۈپەت. كالام دېگەن بۇ بىر سۈپەتكى قەدىم. كالامۇللا، كالام. ئاللا تائالانىڭ كالامى دېگەنلىك بۇ بىر سۈپەتكى قەدىم، ئۆز-ئۆزى بىلەن قايىم بولغان. ھەرگىز بىر مەھەلگە موھتاج ئەمەس. ئۆز زاتى بىلەن قايىم بولغان بىر سۈپەت. كى بۇلار ھەرپمۇ ئەمەس، ۋالا ئاۋازمۇ ئەمەس. بۇنداق بولغاندىن كېيىن بۇ قۇرئانى كەرىم نېمە؟ مەخلۇق ئەمەس دەيدۇ. كالام نەپسى بىلەن، كالام نەپسى مەنىسى بىلەن بولغان قۇرئانى كەرىم ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ قارىشىدا، يەنى كالام نەپسى دېگەنچۇ ئۆز-ئۆزى بىلەن قايىم بولغان سۈپەت دېمەك. بۇ ھەرپمۇ بولمىغان، ساۋتمۇ بولمىغان، ئۆز-ئۆزى بىلەن قايىم بولغان، قەدىم بولغان بۇ سۈپەت مەخلۇق ئەمەس، ئۇنداق بولغاندىكىن. ئەمما بىز ئۇنى ئوقۇۋاتقان ما قۇرئانكى، ما قۇرئان بىر لەپز مەنىسى بىلەن بىز ئۇنى ئوقۇۋاتقان لەپز مەنىسى بىلەن بولغان قۇرئان، ئۇ مەخلۇق. بىز بۇنى ئوقۇۋاتقان لەپز مەنىسى بىلەن بولغان قۇرئانى كەرىم بولسا مەخلۇق. لېكىن ئۇ چەكلىنىدۇ، ئۇ قۇرئانى كەرىمنى مەخلۇق دېيىلىش مەمنۇ بولىدۇ، چەكلىنىدۇ. ئۇنىڭ بىلەن بىز ئوقۇۋاتقان قۇرئانى كەرىمنى مەقسەت، ئۇنىڭ بىلەن بىر لەپزنىكى، بىز ئوقۇۋاتقان لەپزنى مەقسەت قىلىۋاتىمىز. قۇرئان مەخلۇق، بىز ئۇنىڭ بىلەن كۆز ئالدىمىزدا تۇرۇۋاتقان، ئوقۇۋاتقان قۇرئاننىكى مۇشۇ، ئوقۇۋاتقان مۇشۇ لەپزىمىز مۇراد. مۇشۇ مەقسەت قىلىنىدۇ. لېكىنلا تەلىم ماقامىدا ئۇ چەكلەنمەيدۇ دېيىش، بۇ نېمە ئەمەس، بۇ دېيىش مەمنۇ دەيدۇ. قۇرئانى كەرىم مەخلۇق دېيىش مەمنۇ. لېكىن تەلىم ماقام بولسا مەيلى. ئەمما باشقا نورمال يەردە ئاۋامنىڭ ئالدىدا بۇ گەپلەرنى ئۇ سۆرەپ، ئۇ خەقنىڭكى كاللىسىنى تەشۋىشكە سېلىشقا بولمايدۇ دېمەكچىدە ئەسلىدە. چۈنكى بۇ سۆز، ئەل قۇرئانۇ مەخلۇقۇن دېگەن سۆز بولسا، ۋەھىمگە تاشلاپ قويىدۇ. ھەقىقەتەن قۇرئانى كەرىم مەخلۇق دېگەننى ۋەھىمگە تاشلاپ قويۇپ قويىدۇ. مۇشۇ جەھەتتىن، ئىسلام پېشۋا ئىماملىرىدىن نۇرغۇن ئىماملار قۇرئانى كەرىمنىڭ مەخلۇق ئىكەنلىكىگە قايىل بولۇشتىنچۇ باش تارتقان. محنة القول بخلق القرآن الكريم، وقد وقع في ذلك امتحان كبير لعدد كبير من أهل السنة، فخرج البخاري فارا وقال: اللهم اقبضني إليك غير مفتون، فمات بعد أربعة أيام. وسجن عيسى بن دينار 20 سنة، وحبس الإمام أحمد رضي الله عنه، وضرب بالسياط حتى غشي عليه. بۇ ھەقتە نۇرغۇن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى پېشۋالىرى ئۈچۈنچۇ كۆپ خاپىلىق، كۆپ ئىبتىلا ۋە ئىمتىھانلار يۈز بەرگەن. مەسىلەن، ئىمام بۇخارىي رەزىياللاھۇ ئەنھۇ چىقىپ كەتكەندە قاچقان ھالدا ۋە دېگەن نېمە دەپ، «ئى ئاللا، مېنى ئۆز پەرۋەردىگارىڭ تەرىپىگە ئېلىپ كەتكىن. مەن ھېچقانداق بىر پىتنە-پاسات، بۇ بىر ئىبتىلا، بۇ ئىمتىھانغا قېلىپ قالمىسام، مېنى قەبزى روھ قىلىپ كەتكىن» دېگەن. مۇشۇ دېگەندى دەپ بولۇپ، 4 كۈندىن كېيىن بۇ كىشى ئۆلۈپ كەتكەن دەيدۇ. ۋە ئىسا ئىبنى دىنار دېگەن كىشى ھەم ھەپسكە ئېلىنغان، سولانغان. بۇ كىشىمۇ ھەپسكە ئېلىنغان. بۇ ئۆز زامانىسىدىكى ئەندەلۇسنىڭ پەقىھ ئىكەن بۇ كىشى. ئەندەلۇس ھازىرقى ئىسپانىيە، شۇ قۇرتۇبى، يەنە شۇ مەدىنەت سەبت، مەدىنەت ئىشبىلىيە دېگەندەك ئاشۇنداق ئۆز ئىچىگە ئالىدۇ ئاساسەن. بۇ ئىسا ئىبنۇ دىنار دېگەن كىشىمۇچۇ ئۆز زامانىدا، بۇ كىشىمۇ تۈرمىگە ئېلىنغان دەيدۇ. بۇ شۇ ئەندەلۇسنىڭ پەقىھسى بولغان بولۇپ، بۇ كىشى ئەسلى تولايتىلە دەپ بىر يەرلىرى باركەن، تولايتىلە. شۇ يەردىنكەن، ئەمما قۇرتۇبىدا ياشاپتىكەن. بۇ كىشىنىڭ ئۆلۈم تارىخى ھىجرىيە 212-يىلى ئۆلۈپ كېتىدىكەن، بۇ ئىسا ئىبنى دىنار دېگەن كىشى. بۇ كىشىمۇ دېمەك 20 يىل ھەپسكە ئېلىنغان، تۈرمىگە ئېتىلغان دەيدۇ، تۈرمىگە تاشلانغان دەيدۇ. ۋە ئەھمەد ئىبنى ھەنبەل رەزىياللاھۇ ئەنھۇ، بۇ كىشىمۇ ھەپسكە ئېلىنغان. ھەتتا ھوشسىزلانغان قەدەر قامچىلانغان دەيدۇ، قامچىلار ئۇرۇلغان دەيدۇ. نېمە دەپ؟ مۇشۇ قۇرئاننى ئۇلار سەن مەخلۇق دەيسەن دەپ تۇرۇۋېلىپ، شۇ ۋاقىتتىكى تاغى، باغى كۈچلەر. ئۇلار ياق، قۇرئانى كەرىم نېمە؟ سىپەتۇن قەدىمەتۇن قائىمەتۇن بىزاتى. ئۇنى دەپ تۇرۇۋېلىپ، مەخلۇق دېيىشكە بولمايدۇ دەپ. مۇشۇ سەۋەبلىك بۇلارغا مۇشۇنداق نۇرغۇن ئىبتىلا ۋە ئىمتىھانلار ئۈستىدە يېغىپ كەتكەن دەيدۇ. خوش، تعريف القرآن الكريم هو اللفظ المنزل على نبينا محمد صلى الله عليه وسلم المتعبد أو المتعبد بتلاوته المتحدى بأقصر سورة منه، والمحقق أن المنزل اللفظ والمعنى، لأن الله كتبه أولا في اللوح المحفوظ، ثم أنزله في صحائف إلى سماء الدنيا في محل يقال له بيت العزة في ليلة القدر، كما قال تعالى: إنا أنزلناه في ليلة القدر. ثم أنزله على النبي صلى الله عليه وسلم مفرقا بحسب الوقائع. قۇرئانى كەرىمنى تونۇشتۇرۇش. قۇرئانى كەرىم قانداق كىتاب دېگەندە، بۇ قۇرئانى كەرىم بولسا لەفزگە چۈشۈرۈلگەن بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نازىل قىلىنغان، يەنى چۈشۈرۈلگەن بىر لەفز بولىدۇ. كى ئۇنى تىلاۋەت قىلىش بىلەن ئىبادەت بولىدىغان، تىلاۋەت قىلىش بىلەن ئىبادەت ھاسىل بولىدىغان. ۋە ئەڭ قىسقا سۈرە بىلەن ئۇنىڭغىچۇ تەھەددى قىلىنغان. تەھەددى، مەسىلەن، ئەگەر كۈچۈڭ يەتسە، مەن بىلەن بەس مۇنازىرىگە ئوتتۇرىغا چىقىپ باقمامسە، دېگەندەك، مەسىلەن، تەھەددى، ئىنگلىز چاللېنجى دېگەندەك، كۈچۈڭ يەتسە قېنى، نوچىسىڭ ئوتتۇرىغا چىقار، بىر چۈشۈپ باقايلى دېگەن ئوخشاش تەھەددى دېيىلىدىكەن. ئەڭ قىسقا سۈرىلەر بىلەن ئايەت كەرىمدە كەلگەندەك، وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين دېگەندەك. ئەگەر قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە شەك شۈبھىدە بولۇپ قاپ قالساڭلار، وإن كنتم في ريب مما نزلنا، بىز بىز تەرىپىمىزدىن چۈشۈرگەن مۇشۇ قۇرئانى كەرىمگە شەك شۈبھىدە بولۇپ قاپ قالساڭلار، فأتوا بسورة من مثله. ئۇنىڭ ئۈچۈن بىر نېمىدە قۇرئانى كەرىمنىڭ ئوخشاش بىر سۈرىدىن بىرنى، فأتوا بسورة من مثله. ئۇ قۇرئانى كەرىمدە بولغان بىر سۈرىنى ئوخشىتىپ كەلتۈرۈپ بېقىڭلار. وادعوا شهداءكم من دون الله. ئاللاھتىن باشقا بولغان سىلىنىڭ لات، مانات، ئۇززا ۋە بارلىق كۈچ ياردەمچىلىرىڭنى چاقىرىڭلار، ئەگەر سىلەر راستتىن راستچىل بولغان بولساڭلار دېگەندەك. دېمەك، تەھەددى دېگەن مانا مۇشۇ. ئۇلارغا ئەركىن مۇنازىرە مەيدانى رۇسلاپ، ئۇ مۇنازىرىدە مەغلۇپ بولغانلار. ئاشۇنداق ئۇلار ئۈچۈنچۇ، مۇنداق مۇنازىرە مەيدانىدا مۇنازىرىلىشىشقا بولغان دەۋەتنىڭ ئۆزىنى ئەت-تەھەددى دەيدىكەن-دە. دېمەك، بۇ قۇرئانى كەرىمچۇ ئەڭ قىسقا سۈرىلەرنىچۇ تەھەددى قىلىنغان. نوچى بولساڭلار قېنى، كەلتۈرۈپ بېقىڭلار مەن ئەڭ قىسقا بىر سۈرىنى دېگەندەك. ۋەل مۇھەققەقۇ، ھەق تەھقىق قىلىنغىنى، تەھقىق قىلىنغان ئەڭ توغرىسى قۇرئانى كەرىمكى، بۇ چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىم. ۋەل مۇھەققەقۇ ئەننەل مۇنەززەلە ئەل-لەفزۇ ۋەل مەنا. ئەڭ تەھقىقلانغىنى بولسا، چوقۇم بۇ چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىم بولسا، لەفز ۋە مەنا. ھەرگىز مەناسىز لەفز ياكى لەفزسىز مەنا. مۇنداق ئەمەس، ھەم لەفز، ھەم مەنا دەيدۇ. ۋە ئەڭ تەھقىقلىنىپ، ئەڭ بىر نېمە بولغىنى، نەق ئوتتۇرىغا چىققىنى مۇشۇكى، مۇنەززەل، يەنى چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىم ئەل-لەفز ۋەل مەنادىن ئىبارەت. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ قۇرئانى كەرىمنى ئەۋۋەلدىچۇ لەۋھۇل مەھفۇزغا يازدى. ئانىڭدىن كېيىن بۇ قۇرئانى كەرىمنى دۇنيانىڭ ئاسمىنىغىچۇ بىر سۇھۇپلاردا چۈشەردى. بىر جايدىكى دېيىلدى، ئۇنىڭ ئۈچۈنچۇ بەيتۇل ئىززە دەپ ئاتىلىدىغان مۇشۇ دۇنيانىڭ ئاسمىنىغا بىر سۇھۇپلار چۈشەردى. لەيلەتۇل قەدر، قەدر كېچىسىدە. قانداقكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «ئىننا ئەنزەلناھۇ فى لەيلەتىل قەدر» دېگەندەك. ئانىڭدىن كېيىن چۈشۈردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ قۇرئانى كەرىمنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇپەررەقەن، ئايرىم-ئايرىم، مۇشۇنداق چۈشۈرۈلدى. شۇ ۋاقىتتىكى ئۆزگىرىش ۋەقەلىكلەرنىڭ ھېسابى بىلەن. وفي النهاية كل ظاهر من الكتاب والسنة دل على حدوث القرآن فهو محمول على اللفظ المقروء لا على الكلام النفسي، لكن يمتنع أن يقال القرآن مخلوق إلا في مقام التعليم كما سبق. ئاخىرىدا خۇلاسە گەپ، ھەر قانداق قۇرئانى كەرىم ۋە سۈننەت رەسۇلۇللادىن ئاشكارا بولغان ھەر قاندىكى قۇرئاننىڭ ھۇدۇس ئىكەنلىكىنى ئۇقتۇرغان، قۇرئاننىڭ ھازىر ئىكەنلىكىنى ئۇقتۇرغان ھەر قانداق بىر زاھىر، ھەر قانداق بىر ئاشكارا بولغۇچى، ئۇ نېمە بولۇۋاتقان، ئۇ زاھىر بولغۇچى، بىز مۇشۇ ئوقۇۋاتقان ياكى ئوقۇلۇۋاتقان لەۋزىنىڭ ئۆزىگە ھەملە قىلىنغۇچى. ئەمما نېمىگە ئەمەس ئۇ، سۈپەت قەدىمە، ئەل قائىمە بىزاتىھى تائالا بىلەن بولغان ئۇنىڭغا مەھمۇل ئەمەس. بىز مۇشۇ ئوقۇۋاتقان لەۋزىنىڭ ئۆزىگە مەھمۇل. ئەمەس، ئۇ كالامى نەپسىگە مەھمۇل ئەمەس دەيدۇ. مۇشۇنى قارىتىلىدۇ. لېكىن مۇندا يۈرۈپ، قۇرئان مەخلۇق دەپ ئۇ دېيىلىپ يۈرمەيدۇ ئايەم يەردە. ئىللا يۇقىرى دېگەنگە ئوخشاش تەلىم ماقامدا بولسا، ئۇ ئۇنىڭدىن مۇستەسنا دەيدۇ. خوش، دەرسىمىز بىر پارچىسى، بىر شىقىسى مۇشۇ يەردە بولىدۇ، ئىنشاللا. كېيىنكى داۋامىنى داۋاملاشتۇرىمىز، ئىنشاللا.